Bismillahirrahmanirrahim. Thummel işaretu. Piştê elemê marifa işaret. Damir, elem û ismu işaret. Ve hiye işaret za lil müzekkeri. Za ji bo müfredê müzekker. E ji wan za ye, ji bo müfredê müzekker. İşaretê belekî müzekker bikî tu dibêjî za. Tamam. Tamam viya. Ve zî ve zihi ve tî ve tihi ve ta vana tef lil müennes. Ji bo müfredê müennes. Tamam. Tamam. Te müfredê müennes. Ve zani ve tani lil müssenna. Zani ji bo tesniya müzekkeraye, tani ji bo tesniya müennesaye. Bil elifi ref'an ev zani û tanî bi elifine bi halê ref'ê da ve bilyayê cerrin ve nasben û biyayên halê cer nasben. Yani i'rab ona ke i'raba tesniye. Tamam zan olmadan hiçbir şey mebniye ama tesniye wan mu'rab. Tamam. Fahmt ki? Neresi? Ve ulai li cem'ihima. Ulai bu hem cem'a müzekkera hem cem'a müennesati. Ulai. Tamam. Vel ba'idu bil kafi. E dur merb kafi işaret ke. Bedake. Uya. Tamam. Mücerredete minel lami mutlaka. Be te be lam. Halkuni be lam. Yani mutlaka. Yani xwazi tesniye dabet, xeyni tesniye dabet. Gari vakti işareti ba dure bikit be kafi işaret ki kari lami neyni. Tamam. Ev makruneten biha ya gari lami bini ev makruneten biha ya makruneten billami illa fil müssenna mutlaka. Ancak tesniye da mutlaka. Yani çe tesniye müzekker, tesniye müennesat lami kari bini. Tamam. Tamam. Yani mesela et kari beji zake, kari beji zalike. Belam kari beji, blam beji. Tamam. Ama tesniye da Türk blamen kari beji zanike, tanike, yani kari beji zani like, tani like. Tamam. Anladın ki? Neresi? Ve fil cem'i fi lugati mel mete. Cem'i diş lugati ek metkin tikari tinkari blami bini. Yani ana cem ulai heye ulai. Her düş istimal tikin. Neresi? Cem'i müzekkere cem'i müennesa. Tukari lugati medde da tukari kafe bini ulaike. Ulaike humul muflihun. Ne ama Neresi? tinkar bici ulai dike. Tiblamin kari beji. U Neresi? direj dibe. Ama lugati medde manay demek ki cem ne lugati medde be blameti. Mesela ula ula like. Tamam. Tamam. Mesela ula like te kari beji ula ulake ula like. Kari blami beji. Lugati kasri. Lugati kasri ya hemze nabejim. Nabin ulai. Bin Neresi? ula. فهمت كيف؟ Neresi? وفيما تقدمت هاد التنبيه إيه كها تنبيه اللي در باس دور دا جلام ناي تقو هذا كان بيجي هذا ك تن كان بيجي artık هذا ليك Tamam. فهم كير؟ Neresi? يعني التسنية دا لام هیچ ناي دي جمعية لغتي مادية دا لام هیچ ناي ويكبري وهي اللي در باس لام ناي Tamam. وكي دني كاري لامي بيني كاري لامي ني Tamam. الثالث من أنواع المعارف اسم الإشارة إيه معرفة اسم إشارته Neresi? وينقسم بحسب المشار إليه إلى ثلاثة أقسام قسم ده الجرام مشار إليه بس قسمه Neresi? ما يشار به للمفردي قسمك تي إشارة كن في بال مفردي وما يشار به للمثنى قسمك تي إشارة كن في بال تثنية وما يشار به للجماعة قسمك تي إشارة كن في بال جمعي وكل من هذه الثلاثة ينقسم إلى مذكر ومؤنث طبعا هر جوانا قسم بال مذكر بال مؤنث مفرد مذكر مفرد مؤنث تسيا مذكر تسيا مؤنث جمع مذكر جمع مؤنث Neresi? فللمفرد المذكر لفظة واحدة شو مفرد مذكر تك لفظة هي وهي ذا أو جي Güzel. ذا والمفردة المؤنثة عشرة ألفاظ مفردة المؤنثة ده لفظ هذا أو بدش بيش دها خمسة مبدوءة بذال بين سري وانزال وهي ذي وذهي بالإشباع يعني كت ت هي ت كسي تيركر يا درتي Neresi? وذهي بالكسر بإشباع ذهي وذه بالإسكاني وذاتو Tamam. ذاتو جانا ذاتو معنى صاحبه شيء جانا اسمه شهادة شيء اه مفرد مؤنث Tamam. وهي أغربها أن غريبة وأن ذاتها شيء ذاتو غالب معنى صاحبة تنتي القلب اسم شهادة تنا غالب Tamam. واز بيجي وإنما الإش- المشهور استعمال ذاته بمعنى صاحبته المشهور ذاته لا باسم إشارته ذاته مشهور استعماله بمعنى صاحبته Tamam. Ama cana ismi işareti kullanmış ki nehinkiya. Tamam. كقولك ذات جمال يعني معنى صاحبة جمال أو بمعنى التي هي ذاته بمعنى التي تي في لغة بعض التيتي وتكون موصولة ذاته معنى التي ذو معنى الذي ذاته معنى التي فهمت كيف؟ Neresi? لغة طياية تمام Tamam. حكى الفراء إذا فراء حكاية كده بالفضل ذو يعني الذي. Feddalakumullahu bi yanî bi wê qenciyê kin Xweda we pê qenc kiriye tişkî bidin min. Wel kerametî û bi wê camêriyê kin zat û zatî ekremekumullahu biha. Yani elletî ekremekumullahu biha. Tamam. Tamam. Elletî ekremekumullahu biha. Tamam. Tamam. Demek ki meşhur zato ya mana elle, mana sahibetun ya mana elleti tê. Tamam. Ama ism işaret garibe. Tê garibe hindike. Tamam. Öyleyse felaha hine idin telatu istimalatin. Zatora sê kullanım hene. Evet. Sê istimal hene. Mana mego e garib mana ism işareti و mana sahibeti pre و mana elleti lugati tayyadır. Tamam. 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 وخمسة مبدوءة بالتاء فان مجو ده لفظ مؤنث أنا مفرد مؤنث ده لفظ. Evet. بين سريوان زالة بين سريوان تي. Evet. وهي تي وتهي بالإشباعي تتذكر يادتي وتهي بالكسر وتي بالإسكان وتا أف. Tamam. أف قد يا. ولتسمية المذكر يبو تسمية مذكر ذاني تي بالألف رفع رفعه بألف. Evet. كقول تعالى فذلك برهانان فانا دي دليل. ذلك Evet. مبتدا رفع بألف. كاف ند أو ندميرا تناوي مضاف Ha. إليه. تمام. تبي كاف Tamam. حرفة خطابه يعني خطابة طبيعي راي. Tamam. حرف لا محل من الإعراب. برهاناني خبري ويا رفعه شيء ألفية مش تسنية. وذيني بداية جر والنصب زيدي بداية حال جر والنصب بيدا. يقول تعالى ربنا أرينا اللذين أضلانا. يعني نشان مبدا وانك مبنى ضلالته. Evet. تمام. طب Tamam. جميزة ام بعثا زانيت كن أو مثالي اللذين موصولي آنية. Evet. يعني إشارات كريه يعني دويدا تسنية و تسنية موصولة وتسنية إسبيراتي وكذا. ور إشارات كريه. Evet. جندر parantez في الكتاب قوتيه هذا التمثيل لا يصح قوتيه لا صحيحة. لأن اللذين اسم موصول. اسم اللذين اسم موصول والتمثيل الصحيح قوله تعالى إن هذان إن هذين قراءة هذين لا صحيحان. في قراءة عمر جبت تننه. Nasıl? أفيا قوتيه شقراري قوتيه أساس أو يعني التمثيل نكون صحيحة. أف تنظيره. يعني قوتيه بنزري مزف جاي شو موصول تسنية موصول رفع في نصب جرى جاية تسنية اسم شرط رفع بألفة نصب جرى جاية. جي قاسي يعني نقوتنا صحيحة قوتنا جبوك أو جواكويا ما ورا بسراني. Tamam. فهمت كيف؟ Evet. إيه فاطمة كري. Evet. Mühendis tabii. ولتسية المؤنث تاني تاني بتسية مؤنث تاني مبتدأ تسية المؤنث جار مجرور خبري به. Evet. بالألف رفعا حال كوني بألف حال رفع ده كقولك جاءتني هاتاني وهاتيني بداية جر ونصبا هاتيني تسية مؤنث هاتيني بداية حال جر نصب ده كقوله تعالى إحدى ابنتي هاتيني. تمام. Tamam. بیا بدش پیش هاتی بدش پیش ابنتي ابنتي تسنية ذاته إضافة كن بالجي ابنتين لي هاتي إضافة كن نوع حذفي. Tamam. والجمع المذكر والمؤنث هل يجي أولئك. إذا قال تعالى وأولئك هم المفلحون في مذكرة. Evet. وقال تعالى هؤلاء بناتي ونقي زي منن فايش Evet. مؤنثة. Evet. وبنو تميم يقولون أولا بالقصد شو مدبتي ده إشارات كده بين أولا Evet. قصيت بيش. وقد أشرت إلى هذه اللغة ذات إشارة كده لغة قصري بما ذكرته بعده بتشيك مدبتي ده ذكر كر مقول من أن اللام لا تلحق في لغة بن بنته مقول لام لاحقة اسم إشارة نابة يعني جمعي نابة لغة إكمت كده معنى دمك لغة قصي شيء. Evet. فيها قد يا مثال نوري. Tamam. ثم المشار إليه إما أن يكون قريبا أو بعيدا. مشار إليه يا دوره يا نزيكه. نوري. Evet. إما الإشارة يا نزيك به أو دور به. Evet. فإن كان قريبا أجر نزيك به جيء باسم الإشارة واسم الإشارة بآنين حال كونه مجرد من الكافي وجوبا واجب كاف به. Çünkü Evet. وقت كاف هبه دربون إشارة. Evet. ومقرونا بها التمييز أما هذا التمييز قال بيش جواز جائز. تمام. Tamam. تقول جاني هذا شو قريبه وجاني ذا بها إيش قريبه. Evet. وليعلم أنها التنبيه تلحق اسم الإشارة برا بيزانين فها تنبيه تجي وليعلم يا علمه. Yu'lem evet. ها ويعلم. Evet. لام جتنا وليعلم. Nasıl yalan ويعلم طب تعال. Ew gotiye nusxayî gotiye wel yu'lem bira bê zanîn en het tenbîh telaqu ismel işaret esas ve ulime hat zanîn. Hat zanîn daha uygun e. En het tenbîh telaqu ismel işaret hat tenbîh telaqu ismel işaret dibe. Ja bi çi hat zanîn? Bima zekertu ba'dun berê zikir kir min enneha mugo ha îza lehiqethu wextê lehiqî ismel işaretê bive lem telhequ lamul mu'edî. Lama mu'edî lehiqê wê nabe. Fêm kir? Mugo wextê ha ha lehiq bive lama mani demek ha lehiqî ismel işaretê dibe. Wextê ha hebe te got haza kar bijî ha da ket ger bijî ha da ket. Ve in kana be'iden ger müşerû lehî me dûr be wecebe iqtiranu bil kaf wê çay gerek kafê be. İma mücerredeten min lamî ima mücerredeten min lamî ya bê lam nehû zake ew mexrunen te biya bilam nehû zalik. Ve temteni'u lamu fi thelathi mesaile. Sê mesela da lam nayê. فهمت أحد المثنى تسنية لام ناي. تقول ذانك تانك ولا يقال ذاني لك ولا تاني لك بدريش ده. الثانية الجمع في لغة من مده. جمع لغة مده. نأكل لغة قصرين. تقول أولئك ولا يجوز أولئي لك دريش ده. ومن قصره إيه قصر تكن؟ قال أولالك. أو بيجن أولالك. لامتين يعني. الثالثة إسا إذا تقدمت عليها التنبيه. وقت مقدم درباس الاسم إشارته ها تنبيه وش أتخلام ناي. فهمت كيف؟ تقول هذاك ولا يجوز هذا لك. فهمت كيف؟ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. الحمد لله سكن.